رحمتلی اوغلو، من قبیر اوستوندن قورخورام. نمنه‌دن قورخورسان؟ من گئدنده قبیر اوستونه دئییرم، به دالدان اؤلو گله‌جک سالا پیسریمدن. بابا، بونلار هامیسی خرافات. اولان، نه خرافاتی؟ اؤلوم وار، ایتیم وار، جین وار، ملکه وار. بونلارین نه ربطی وار سنین قورخماغا؟ اولان، بونلار وار نئجه، یعنی خرافات؟ من دئمیرم کی، یوخ. اولان، من حامامدا همیشه یویوناندا گؤزلریمی آچیق قویورام، یویونورام. نییه؟ گؤرم حامامدا نه وار، نه یوخ دا. حامامدا نه اولاجاق؟ بیر سری شامپو اسیدی ایدی، گؤزلریمی یومدوم. آها. یویونوردوم، دوش توتوردوم. خوب، خوب. جین دالدان ائله سالدی پیسریمه، گیردیم شامپونون ایچینه. شامپونون ایچینده بئله. معذرت ایسته‌ییرم، سیز بو یئکه‌لیقدا آدام گیردی بو یئکه‌لیقدا شامپونون ایچینه؟ رحمتلی اوغلو، شامپو خانواده ایدی. آها، سونرا نه جور چیخدینیز ایچیندن؟ سونرا آجام بیزیم دالیمیزدان دوش توتوردو، گلدی فیسقیرتدی، من چیخدیم ائشیگه. عجب، عجب. آغا، باخ، بو خبری سیزه بی‌واخت وئریبلر، باخ. آها. بو خبری وئرن سیزه بی‌واخت وئریب. ائله ایشلریمیز بو جورسونه‌دیر ده مملکتده. هر زاد اؤز یئرینده. لیسانس مامایی رئیس بانک اولاندان سونرا دا خبری ده بی‌واخت وئررلر. اللرین آغریماسین. قشنگ دوشونورسونوز. ایندی دورموسونوز آرام، اوزاقدا. بو دوستونوز کی فوت ائله‌ییب، گؤزلرینیزدن آرام یاش اؤتورورسوز. آرام گؤزلریمدن یاش اؤتورور. بلی. یاش اؤتورورم، بلی. بلی. چشم. البته، من سنین سؤزووو یئره سالمایاجاغام. بلی. من ده فشاری وئره‌جه‌یم. خوب. الیمدن گلن زورو وئره‌جه‌یم. ان‌شاءالله کی، گؤزلریمدن یاش اؤتوره بیلم. سیزین ده جمعیتینیز نسبتاً یاخشیدیر. الینیز دعادا اولسون. اولان چیخدی. نه ایش گؤرورسن؟ چیخار آدامدا یاش چیخمیر. چیخمادی. آغا، بیر... گئتمیرم قبیر اوستونه. بابا، باخ، قورخدوم، آغا. نئینیم قورخدوم؟ گئتسن گئت، گئتسن گئتمه، بیر... گئده‌جه‌یم، سن نه کاره‌سن؟ آغا، من هئچ زاد ایسته‌مه‌دیم، باخ، تست ایسته‌میریک سیزدن آلاق. ایلشین، سیزدن استفاده ائله‌یه‌جه‌ییک حتماً. ممنونام. بویورون، خواهش ائدیرم. قانقان دئییریک. ایلشین، خواهش ائدیرم.